بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. يتميز نهار اليوم بإجراء 965 فحص، من بينها 163 فحص تأكيد، يعني فحص الحلق والحنجرة، والبقية فحص سريع. وهذه الفحوصات كلها أدت لتسجيل 27 حالة إيجابية اليوم، تتوزع كما يلي: 3 حالات في القصر، 5 في تيارت، و3 في عرفات، 6 في توجوني، وحالة واحدة في دار النعيم، و7 حالات في الميناء، و7 في تفراغ زينة، وحالة في الشام. أما بالنسبة للحالات المرضية، معناها الأشخاص المصابين، فلدينا اليوم 200 شخص مصاب تحت الرقابة، تحت الرعاية، من بينهم 187، يعني هذا عدد الحالات المسجلة بالبلد من بداية الأزمة، 200 حالة، من بينها 187 حالة دون أعراض، وكيف قلنا بالماضي 6 حالات شفاء و6 حالات وفيات. La journée d'aujourd'hui se caractérise par la réalisation de 965 tests, dont 163 par prélèvement nasopharyngé, et le reste c'était des tests rapides. Ceci a permis de confirmer 27 nouveaux cas au cours de la journée d'aujourd'hui, qui se répartissent ainsi qu'il suit: 3 cas au Qsar, 5 à Teret, 3 à Arafat, 6 à Toujouni, 1 cas à Dar Naïm, 7 à Elmina, 7 à Tefrag Zeyna et 1 cas à Cham. Alors, le nombre de cas enregistrés dans le pays jusqu'ici atteint aujourd'hui 200, avec 187 cas asymptomatiques, 6 guérisons et 6 décès. وفي الأخير وكالعادة سنركز على إجراءات مكافحة جائحة كوفيد، ونذكر بها، ألا وهي البقاء في البيوت إلا للضرورة القصوى، ولأن بعض الإجراءات اتخذتها الحكومة في هذا الإطار سيسري العمل بها بعد أيام العيد. وبالطبع مع كل ذلك الإجراءات غسل الأيدي المتكرر والتباعد الاجتماعي، هذه مسائل ضرورية هي اللي توقف هذه الموجة اللي ملاحظينها ورك، وهذا عدد الحالات اللي يسجل. Donc c'était pour dire que on veut revenir sur les mesures de prévention, les mesures de protection contre cette pandémie, qui consiste bien entendu à ce que les citoyens restent dans leur maison, qu'on ne sorte des maisons que en cas de besoin vraiment indispensable. C'est de se laver les mains au savon le plus régulièrement possible et d'utiliser les masques ou d'autres tissus de protection quand on est en dehors de la maison. Et comme vous le savez, il y a eu des mesures qui ont été décidées par le gouvernement et qui vont prendre effet après la fête, qui, on espère bien, vont contribuer
aux efforts visant à réduire ou arrêter même cette évolution qu'on observe aujourd'hui de l'épidémie avec ce nombre constant de cas tous les jours. Donc on espère que ces mesures vont contribuer à cela et que les citoyens vont eux aussi adhérer à ces mesures et vont les respecter. Wassalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. إذن كنتم معنا متابعنا معنا مباشرة المؤتمر الصحفي لمدير الصحة العمومية الدكتور سيدي وليد السحاف، والذي أعلن فيه عن إصابة 27 عن تسجيل 27 حالة إيجابية جديدة ليصل العدد الإجمالي إلى 200 شخص مصاب في بلادنا. طبعا هذه الحالات توزيعها هي 3 في مقاطعة الإكسر و5 في مقاطعة تيرت و3 على مستوى مقاطعة عرفات و6 في مقاطعة تشونين و1 في مقاطعة دار النعيم و7 في الميناء، إضافة إلى 7 حالات في تفرق زينة وواحدة في الشام بولاية داخلة نواديبو. طبعا مدير الصحة العمومية أعلن عن 6 حالات شفاء و6 حالات وفاة. إذا مشاهدينا الكرام، لمحاصرة الجائحة الزموا بيوتكم ونحن نرافقكم بالمعلومة والخبر. ختام هذه النشرة، إلى اللقاء.